ناظرين حيدرآباد مان ڪرائيم رپورٽر علي گلو جوکيو جي رپورٽ موجب سنڌو درياء مان ڪينال ڪڍڻ خلاف ڪامياب احتجاجي ريلي سياسي ۽ سماجي اڳواڻن جي ڀرپور شرڪت سنڌو درياء مان ڪينال ڪڍڻ جي منصوبي خلاف اڄ حيدرآباد ۾ هڪ وڏي ۽ منظم احتجاجي ريلي ڪڍي وئي جنهن ۾ سياسي سماجي ۽ عوامي حلقن جي وڏي انگ ۾ شرڪت ڪئي ريلي جي اڳواڻي عبدالجبار منگسي علي رضا چانڊيو واجد مري ۽ ڪامران هڪڙو ڪئي. احتجاجي ريلي زيل پارڪ شاهه لطيف ٽائون کان رواني ٿي، جيڪا ٽنڊو محمد خان روڊ، ڀڻ موري ۽ ٻين اهم علائقن مان ٿيندي سائيٽ ايريا جي فتح چوڪ تي پڄاڻي ٿي پهتي. ريلي دوران مظاهرو ڪندڙن هٿن ۾ بينر ۽ پلي ڪارڊ کڻي نعريبازي ڪئي ۽ وفاقي حڪومت کان مطالبو ڪيو ته سنڌو درياء تي ڪينال ٺاهڻ جو منصوبو پوء فورن ختم ڪيو وڃي. احتجاج ڪندڙ اڳواڻن خطاب ڪندي چيو ته سنڌ جي پاڻي تي قبضي وارو ڪو به منصوبو ڪنهن به صورت ۾ قبول نه ڪيو ويندو. هنن چيو ته سنڌو درياهه سنڌ جي زندگي آهي ان تي ڪنهن به قسم جي مداخلت سنڌ واسين سان زيادتي سمجهي ويندي. اڳواڻن اعلان ڪيو ته جيڪڏهن حڪومت پنهنجي فيصلن تي نظرثاني نه ڪئي ته احتجاج جو دائرو وڌائي صوبائي سطح تي تحريڪ شروع ڪئي ويندي.